بسم الله الرحمن الرحيم داد علم النحو درس ہے فصل نمبر 7 اسم تصغیر اسم جس اسم میں چھوٹائی یا حقارت کے معنی پائے جائے اسے اسم تصغیر کہتے ہیں تصغیر کے ضروری قاعدے نمبر 1 تین حرفی اسم کی تصغیر فعیل کے وزن پر آتی ہے جیسے رجل سے رجیل اور عبد سے عبید اور نمبر 2 چار حرفی اسم کی تصغیر فعیل کے وزن پر آتی ہے جیسے جعفر سے جعیفر اور پانچ حرفی اسم کی تصغیر فعیعیل کے وزن پر آتی ہے جیسے بشرطے کہ اس کا چوتھا حرف مدلین ہو چوتھا حرف لگا دے کہ چدا الف تھے کا نا کرتواس نو دے نمبر سے جڑے گی قریطیس اور کا سلورم حرف اس نے بھی لگا دا الف نے بھی دا سنگ چدل تا دے نبیا پانچواں حرف حذف کر کے تصغیر امکا زڑک کا ادھر چدر دو نمبر فعیعیل کے وزن پر لکا سفر جل لے گا نا نہ ددی تصغیر سنگ راضی سفیرج سنگا سفیرج کا اور فائدہ مونس سمائی کی تا تصغیر میں ظاہر ہوتی ہے لکا مونگا ہدایت نہ ہو کہ براشی مونگا ارض ان تو مونس ہوئی سنگا نویدا پا دلیل ددی بانے چاہ دے تصغیر دے اور ایزتن اور شمس ان تزک مونس ہوئی چھ تصغیر اسے دے شمیستن اور فائدہ نمبر 2 جس کا آخری حرف حذف ہو گیا ہو وہ تصغیر میں واپس آ جاتا ہے سنگا چھ آخری حرف اس سے ہوئی نہ پا تصغیر کسی کی گی واپس بھی آ رہا جی ٹھیک شو جیسے ابن اور بنیون نو اصل کی ابن اصل کی سو بن ون ہو کا نا اصل کی سو بن ون اصل کی سو بن ون نو وہ دے کا نا نو چھے آغا بنیون تھی مونگا جوڑو کا نا ستی جوڑو چھے بنیون تھی مونگا جوڑو نا دا یا پکی دا آغا وہ دا وجی نا دا ٹھیک شو دا دا قانون مطابق پس بدل اسوا پا یا بانے کینے دا پسل کے وہ دے طالب جان یو خبر ادام زان سریز دکی چھے دا تصغیر چھے دے کا نا نو دا دا مختلف اسی زنو دا پار رازی خوا دا چونکہ تصغیر قیدی دی ادری ٹکی پکی نو رمیز دکی تصغیر دا سا پار رازی مختلف اسی زنو دا پارا یا دا قلت دا پارا رازی لکا زویر بن سرشی زویر بن ٹک شو او یا چھے دے دا حقارت دا پار رازی لکا رجیلن رجیلن چھے دے کا نا تا لکا وڑو کے سڑے ایتا وی نا دا دا سپکوالی دا پار استعمالی گی ٹک شو او دارنگی کل کل دا محبت دا پارمی لکا ابن زوی تا وی کنا او بنیون بچوڑی تا وی نا سی بچنگی خون دا ٹکی ورس را وی نا دا سی محبت دا پار خلق دا سی غا استعمالی او یا دا عظمت دا پارم تصغیر رازی لکا قریش چی استعمالی گی قریش تکی که تصغیر شتا خدا دا سی دا پارا دے دا عظمت دا چطوالی دا پارا دا نا جی هر شی دا سپکوالی دا پارا ٹک شو طالب جان دا دمرا بڑی ری دا سبک